بسم الله الرحمن الرحيم. السلام عليكم، معكم محمد حجازي. انا حبيت اعمل فيديو صغير كده بخصوص me accepting the role as the successor to Dr. هدى عامر and Dr. ابراهيم احمد as the president of the American board certified doctors for Egypt او بنقولها قصيره ABCDE or اطباء من اجل مصر. في الفيديو القصير ده انا حبيت بس ايه ادي شويه ملامح عامه على الاتجاهات اللي الاورجنايزيشن ان شاء الله هتركز عليها خلال السنه دي. قبل اي حاجه انا حبيت اشكر جدا كل البريفيوس بريزيدنتس انكلودينج دكتور هشام توكل ودكتور ابراهيم احمد اند سبيشلي دكتور هدى عامر. As she has been very dedicated to the organization and has done a marvelous job elevating it to multiple levels over the past few years. أنا عرفت الدكتورة هدى عامر بالتعامل على الorganization ديت في خلال الثلاث سنين اللي فاتوا. Initially I was the head of the executive committee for Hematology Oncology وبعد كده I was a member of the board of directors. حبيت بسرعة كده بس أعرفكم الأول ABCDE is you know what's the nature of the ABCDE. So it's a very unique organization. هدفها it's more of an educational and a training mission by Egyptian doctors who have been trained or specialized at the United States. بس حابين يدوا ولو ساعة في الشهر ساعة في السنة بأن هم يعلموا زملائهم في مصر من خبراتهم اللي هم تعلموها هنا في أمريكا. والorganization حاليا بتضم عدد كبير جدا من ال board certified physicians here within the United States. We have members over 1,000 members who are either physicians, scientists, or dentists here practicing in the United States. ففي عدد ممتاز ان احنا نعمل فرق كبير بالناس اللي مستعدة ان هي تفولنتير مع مصر. طب انا مش هطول عليكم وادخل على طول على اهدافنا السنة دي هتكون ايه. اولا ان احنا نكبر النواة والوقود الفيول the main source of energy and actual value to this organization is the physicians who are here in the United States and the scientists and dentists and such who are willing to volunteer. So the goal is to communicate with those further, build a stronger network with them and keep the communication going. Along with that, we'll also continue the collaboration with the other organizations that are also led by physicians here in the United States. زي مثلا امتار وامتار ليها معزة خاصة في قلبي لاني كنت معهم من 2010 اول مرة عملت معهم مؤتمر when I was talking about how to do electives back in the days. فدلوقتي احنا عايزين نكوميونيكيت مع الorganization ديت سواء MTAR or the Egyptian American Medical Society or the Egyptian Egyptian Medical Association in America. وكل دولت بحيث ان احنا نستخدم ال efforts بتاعت بعض ان نساعد بعض ون reach the goal of each organization. طبعا الاهداف بتاعتنا هي ان احنا نساعد دكاترة سواء الشباب الخريجين جداد او الصغيرين السن او to communicate with the experts over seas at home in Egypt ان احنا نعمل زي collaborations in terms of scientific collaborations, educational sessions, hopefully workshops down the road as COVID settles down maybe academic collaborations and research as well. ومن هنا طبعا بتكون دعوة لكل أساتذتي وزمايلي في مصر اللي حابين يبنوا جسور تعاون مع الأطباء من أجل مصر بهم ان هم يتواصلوا معانا عن طريق الفيسبوك جروب او الانستغرام او تويتر بحيث ان احنا نبتدي الاوفيشال افيليشنز او كولابوريشنز معاهم وان الاكتيفيتيز اللي بنعملها تحصل برضو عندهم هناك بالاضافه للاماكن التانية لان احنا حاليا عندنا زي افيليشن مع احمد ماهر التعليمي مع القصر العيني في فيري جود
research institute is in the works called CARES, Al-Asri Al-Aini Medical Students with CARES. Also Al-Fayyum, Markaz Al-Awram Al-Fayyum. We have been in collaboration with them with educational conferences and webinars and such over the past years. احنا عايزين نكمل ده وعايزين نوصل لناس اكتر جامعات اكتر سواء في اسكندريه المنصوره طنطا قناه السويس او في جنوب مصر بحيث ان كل البروجرامز اللي احنا بنعملها سينس اغلب البروجرامز بتاعتنا فيرتشوال احنا نقدر نعملهم معاكم في نفس الوقت في اكتر من مكان والمعلومات توصل لمكان. وفي برضو زي جزء ساينتيفيك ده مثلا بخصوص مجالي انا دكتور اورام وزراعه نخاع ان احنا نعمل زي اونلاين كونسلتيشنز نتورك. We have always wanted to do a tumor board where the specialists in Egypt present their cases and the subspecialists here in America weigh in. بس دي حاجه لسه هنشتغل عليها ان احنا نطورها اكتر في المستقبل. واخر نقطه وهدف لينا عشان انا طولت عليكم هو الفيلانثروبي وان احنا نعمل زي فاند ريزنج نساعد بيه الميديكال بروجكتس اللي بتحصل في مصر اللي محتاجه فاند او محتاجه سبورت. هنبقى برضه من الناس المشاركين فيها and down the road hopefully ان شاء الله يبقى برضه عندنا جزء من السبورت فاينانشال سبورت لل young students and medical graduates اللي جايين امريكا او في طريقهم ان هم يوصلوا النيابه هنا بحيث ان احنا ان شاء الله يعني نكون لعبنا دور في تسهيل الرحله ليهم ووصولهم لاهدافهم هنا كاطباء في امريكا ينفعوا هنا وفي مصر. طبعا في الختام عشان اطولت عليكم قوي احنا طبعا هنكون ملتزمين جدا بان احنا نكمل النجاح اللي حصلت عليه الاورجنايزيشن ديت خلال العشر سنين اللي فاتوا دلوقتي وده مش هيحصل غير ب very very strong board of directors team اللي معانا دلوقتي و we are looking for executive heads علشان you participate in their subspecialties يكونوا الفرق اللي هتقوم بالبروجرامز بتاعتهم هناك. اخر حاجة عشان بس ما اكررش نفسي كتير احنا عايزين نتواصل معاكو عايزينكو تكلمونا ونتكلم معاكو بحيث ان احنا نشوف ايه احسن حاجة نقدر نعملها ان احنا نساعد وفي نفس الوقت ان نوصل لناس اكتر. وانتظرونا ان شاء الله لان المحاضرات العلمية بتاعتنا هتبتدي اونلاين خلال الاسبوعين اللي جايين. ونأسف على الإطالة وPlease reach us out على ABCDE على الفيسبوك تويتر أو إنستغرام if you have any questions or concerns. سلام عليكم.